اسان جو جهيڙو ٿيو پاڻ ۾. اسان وڏا ويڙهو هئي. ماکي ڏسين هتي ڇاتي ۾ گوليون لڳل سڄا. ڏسو نه هتي گوليون لينچر لڳو هو اسان کي. لينچر کي مانجي ڏاڏي مرحوم لينچر کي ڪيچ ڪيو. ها پوء هنيائين نه. ڪيچ ڪيائين هنن کي هنيائين نه. هنين ها ته مرن ها. اسان جو جهيڙو ٿيو سين هڪڙي مائي اسان کي ڀاري ڪيو. اسان جو جهيڙو ٿيو. اسان چيو هاڻي چاچي جو پلاند ورتاسي پر ورتاسي گهر ۾. اسان وياسي هو ماني کائن پيا. اسان چيو نڪري آڙي مان چيو تنهنجي زال کي جان نڪري آ بدلو ڏي. مائي بيٺو هنن کي چيائين مائي هيو هڪڙو ان چيو توهان ويهو. مردن کي چيائين. مائي اندر ويو ته مان چيو شايد مائي قرآن کڻڻ ويو. مان وري هڪل ڏنو مان چيو زيفاڻن کان قرآن نه کڻاء. مون سان سامهون اچ. پوء ڏٺو سي اول اصل سي لٺ جو ڏٺو. مان وري بڙوچي چيو مون چيو آرسي آئي. جيئن وڏا مائي نڪتو تون ڀروسو ڪرين ڀاء. مان ٺڪا ٿا ٿا. هاڻي اڳون اسان آهيون پويون مائي آ. اسان جو هڪڙو مئٽ آ اهو ٿورو ٿرڙو هيو. ٿرڙو جو هيو اهو جو بند جو ڪراس ڪيوسين اهو بازار جو ٿاٻڙي پيو. هو به ڪريو مائي به اچي سلام عليڪم مٿو ڪيس. هي سينڌ وارو لٺ نه ڏيس ٿو مائي. ڏٺاسين ان جا رت وري اسان توبه توبه ڪري وري ٺڪائي ويو. هاڻي اڏي ۾ آيا آهيون وڏو آ. اڏي ۾ اسان بئنچن جو چؤنترو ڦردا ودا هون مائي با ڪڍ لٺ سان. مان کون ٻيو نه ٿيو مان زائفان مردن کي چيو منهنجو قرآن کڻو. قرآن کڻي ويو. ٿيڻ زائفان سان ڪير ڳالهائي؟ ها نه. تون زائفن جو ڪمزور آهون. ها زائفن نه زائفان سان ڳالهائبو ٿوري ئي آ مڙس هون ئي ٿوري. انهي جي ڪري تون پنهنجي ڇڏي ڏني. ها ها زائفان سان ڳالهائبو اٿ. پوء ائين ٿي مسئلو ٿي ويو. مائي چيو، مائي چيو اسان کي ڪلاڪ ۾ ميڙ کڻي آيا هو، ٺيڪ آ، نه ته پوء مان توهان کي گهر ۾ ڪٽيندم. سئوٽن کي چيم، مان چيو توهان جي زال کي جان، هي ته ڄولو به ڦهليو پيو، هاڻي ڪيئن ڪيون؟ اڌ ڪلاڪ سئوٽ سان صلاح ڪئي وري وجهه کي رت لڳو لٺ لڳو انهي چيو مان ڪاڏي وڃان مان جو رت کون ٻولان مان چيو جا آهي زال کي اسان پاڻ هر ڪو پنهنجو سر بچائي با ويا سي جان جي ويل کڻي پوء خير ٿي ويو ٺهرو ٿي ويو بس پوء اسان لٺ بس ڪيوسي ها ائين لٺ جا اسان اسان ڇهن کي اسان سائين ست ڄڻا هياسي. ڪنهن ڪٽيو توهان کي؟ ست ڄڻا اسان هياسي اڳ ۾ پراڻو ڳالهه ٿي. ڪير ڪنهن توهان کي ڪٽيو؟ ها منهنجو ڏاڏو مرحوم. ڪٽيو توهان کي ڪنهن؟ مائي هئي بس هئي صبح گهڙي صبح گهڙي ڳالهه ڄڻا. هڪڙي مائي هئي؟ هڪڙي هئي اسان ڇهه ڄڻا هياسي. تو ڇري آهي ڇا وڏو؟ وڏو.